ابو العقيد، ليش تاخرت؟ يابا، ابو علي اليوم على غير عوايده، سبحان الله، متاخر. ايش بيه ابو علي؟ على اساس موعدنا الساعة 1. الساعة 1:20، ابو علي لا نت ولا صوره. الان الساعة صارت 12:45 وعندي مرضاني، قلت يلا بدي اخلصهم على السريع عشان اجي على الموعد. هسه تجيب لنا سكينه، شوف لي وين ابوي. ابو علي عادة ما يتأخر. والله العظيم يا شباب ظرف طارئ، حاسب حساب انه ما نتاخر، بس بابا، شوف لي هناك، لا تلبس فشي. والله يعني ظرف ما بدي افوت لكم بالتفاصيل بيه، بس يعني ظرف طارئ كان ضروري انه اخرني. عين لي هنا بالله اكيد على الثوم وزيت اصلي. هذا دقيته دق مشان السمكات الحزل اللي راح يجيب من عويد، مقليات هيك لحق واحد بدي اظبط السلطه. محتوانا سلطة يا اخوتي، شيروا لنا على المقطع يا اخي. يعني هلا سوينا، لفينا ودرنا، عيفه بعدين. سلطة دي. خالص اني. محتوى سلطه. محتوانا سلطه. شيروا له. شيروا لنا، وهذا خبز. اكس بلور مع شنو هذا؟ يابا، السكينة وين صارت؟ السكينة يا شباب، السكينة صارت سكينة مثل حط لي اغراض جبناها كلها. عم عويد. كل شيء اغراض. حيا الله، طيبة. حيا الله بالعقيد. راسي، يا هلا. ايش فيها نوب cheese؟ لازم بلشنا. اخوتي خواتي، محتوانا سمك. وسلطه. وسلطة. لا، صار الغداء جاهز وبدنا نروح ان شاء الله بعد ما نتغدى نصيد بط هناك هناك هناك. هذا غداء. تفضلوا يا شباب، تفضلوا. سمكات، شغل عويد، الله يجزيك الخير يا عويد. شوف. ابراهيم، تعال هنا. يلا حي يا رجال. مكونات. وهاي استنينا ما بيت، ما توفقنا الحمد لله ولا بطة. كنا جاي يجي عالي وبعيد، بحرف المي يمشي، ما استفادينا شيء. بس الصراحة الجو عجبنا تمام. إن شاء الله مو باشر، بس عندنا طابة بعد باشر إن شاء الله جايين ونبيت هين ونقعد قعدة حلوة هاي إن شاء الله. والله أنا أكرم كبير، بس عاد يجي عالي، والله جاي يجي عالي وفاضي، بس عادي. سبحان الله، صاير واحد ما يقدر يمشي. يلا، اليوم نتوفق. السلام عليكم، bye bye، بلا بلا. طالع طريق العودة ويا ابو علي، إيه.